بریکنگ نیوز، چاچا صادق ملاݨا، شہزاد ویلے منڈے دا پیو، باخیریت بازیاب تھی ڳئے۔ مبارکباد دے مستحق ڈی پی او مظفرگڑھ، آئی جی پنجاب اور سپیشلی سی ٹی ڈی دے ادارے، جنہاں نے چاچے صادق ملاݨے کوں بازیاب کراوݨ وچ اہم کردار ادا کیتا ہے۔ ایں ویلے چاچا صادق ملاݨا بخیر و عافیت اپݨے ٻالاں دے نال ہے پیا، اپݨے گھر پہنچ چکے۔ باوثوق ذرائع دے نال کنفرم خبر ہے کہ چاچا صادق اپݨے گھر آ ڳئے۔ تے حالے تکر اے ڳالھ صیغہ راز اچ ہے کہ او کتھوں لبھا ہے، کیویں لبھا ہے، لیکن اے پکی خبر ہے کہ چاچا صادق ملاݨا گھر والا ہے۔ میری طرفوں ملاݨا برادری کوں، شہزاد بھائی کوں تے الطاف ملاݨے کوں، انہاں ساریاں کوں دل دیاں اتھاہ گہرائیاں نال میں مبارکباد پیش کرینا کہ اللہ پاک نے تہاݙی سݨ گھدی ہے اور چاچا صادق ملاݨا ہک دفعہ ولا تہاݙے کٹھے ہے۔ جیڑھے وی کوئی نویں اپڈیٹ آسی تاں میں ضرور تہاں بھراواں دے نال شیئر کریساں۔